ذات پنهنجي تون جهڙي به سڏائين، ٻولي ڀلي تون ڪهڙي به ڳالهائين. ذات پنهنجي تون جهڙي به سڏائين، ٻولي ڀلي تون ڪهڙي به ڳالهائين، پر رهين ٿو سنڌ ۾، سڏا به سنڌي، متان ڪرين تون فرقه بندي. آدمشماري ۾ سنڌي لکائجان، بروهي بلوچي نه هندي لکائجان، آدمشماري ۾ سنڌي لکائجان. آلکاڻي ملوکاڻي هجين يا جمالي جسڪاڻي هجين. تون آلکاڻي ملوکاڻي هجين يا جمالي جسڪاڻي هجين يا رودراڻي رستماڻي هجين يا شاهاڻي گورشاڻي هجين، عمراڻي قمبراڻي هجين يا رند برهماڻي هجين يا ملڪاڻي نوحاڻي هجين، منگسي مهر مستوئي يا جتوئي جلواڻي هجين، پر رهين ٿو سنڌ ۾ سڏا به سنڌي، متان ڪرين تون فرقه بندي. ٻگهيو هجين يا وگهيو هجين يا سيال سولنگي سيل رو يا جوکيو تون جهتيال هجين لاشاري يا لغاري يا زور هجين تون زرداري چانڊيو هجين يا چنو هجين يا ڪلي ڪلهوڙو ڪڇي هجين يا مري ملاح ماڇي هجين عباسي يا ابڙو هجين يا کاوڙ کوڙو خاصخيلي يا خشڪ کوکر کوسو کنڊ هجين يا ڀٽو ڀٽي ڀنڊ هجين يا لاکر لاکو لنڊ هجين پر رهين ٿو سنڌ ۾ سڏا به سنڌي. متان ڪرين تون فرقه بندي، آدمشماري ۾ سنڌي لکاجان، بروهي بلوچي نه هندي لکاجان. يا ڀٽو ڀٽي ڀنڊ هجين، جوڻي جو يا جويو هجين، مڱڻي چو مڱڻهار هجين يا پنهور تون پنهيار هجين، ڪنڀر ڪوري ڪوري چو يا ڪانڌڙو ڪولاچي هجين، سکيو هجين، ڏکيو هجين، اڃيو هجين، بکيو هجين، حال هجين، ماضي هجين، حر هجين، غازي هجين، پير هجين، قاضي هجين، رنج هجين يا راضي هجين، پر رهين ٿو سنڌ ۾ سڏا به سنڌي، متان ڪرين تون فرقه بندي، آدمشماري ۾ سنڌي لکائجان، بروهي بلوچي نه هندي لکائجان، آدمشماري ۾ سنڌي لکائجان. غريبن جو يار جمالي غفار، جيئي سنڌ. واھ شعر و شاعري سنڌ جي حوالي سان مبارڪون. سائين وڏي مهرباني سائين نور نبي جي وڏي مهربانيون. هي ٽاپڪ تمام بهتر لڳو. ضروري هو هينئر آدمشماري جي حساب سان سو ان ڪري مهرباني دوستو سائين نور نبي جي خاص.